السلام علیکم، میں محمد قسمت، تساں سارے یوٹیوب چینل سرائیکی، اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ہے، سارے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر کے۔ اڄ کرن مزیدار ویڈیو شروع۔ ویور، تہاکوں پتہ لڳ ڳیا تھمبنیل کولوں کیندے بارے ڳالھیں کریندا پئے۔ پہلا نمبر ہے سرائیکی وچ ویلا منڈا، ویلا منڈا دیہاتی، مطلب دیہات دے ولاگ نہیں ݙکھیندے، اساں جیویں ݙیکھیندے مصروفیات توں جتنے تہاݙے نال شیئر کریندے انشاءاللہ۔ تے ٻیا اقرا کنول ودی ہے، ڈگی بھائی ودے، اے مطلب ٹرین میں ویندا پیا ہئی۔ سارا دوست ہے، اساں ایندے ولاگ اچھے اچھے ݙیہدے تے چنڳے چنڳے ولاگ۔ تے ایکوں مطلب ایندی شادی ویندی پئی ٹرین دے وچ، مطلب ہے ویندی پئی۔ تے ولا ایکوں دوستاں مطلب تحفے ݙتے نے شادی اتے، تحفے مطلب کیڑھے ݙتے نے؟ ہک ݙتے نے چار مندریاں، مطلب چار مندریاں سمجھ سڳدے وے سونے کیاں۔ تے ٻیا ݙتے نے میݙے خیال وچ آئی فون، ٻئی گھڑی، ٻئی مطلب اے شیئر دا مطلب کیڑھا ہئی؟ تے شیئر ݙتے نے ہک ہک پستول آکھ سڳدے وے، گن آکھ سڳدے وے۔ او ݙتے نے۔ تہاݙی مطلب ڳالھ دا اے میں کہ ویوراں نال شیئر کراں تے تھوڑی جئی ویڈیو اس ٹائم گھر دے وچ ٻیٹھا تھیا۔ ٹھیک ہے نا، شیئر دا مطلب، گن دا مطلب، اوندے کاغذ ماغذ بݨاوݨے پوندے، ہر شے بݨاوݨی پوندی ہے۔ تے ہک ݙیہاڑ اوندی شادی تھئی ہے، ݙوجھی ݙیہاڑ اوکوں ٹائم ملیا، اوندے کاغذ ماغذ بݨاویا، اوکوں نپ ڳئے پولیس۔ ہݨ یوٹیوب کھول، ٹک ٹاک کھول، ویور ہر شے اوندے بارے آیا پئے۔ میں اے سوچیندا پیا، میں ہک ویوراں نال 2 منٹاں دی، 3 منٹاں دی ویڈیو شیئر کر چھوڑاں، ویور ساݙے ایں نہ آکھن گڈ نیوز ہے، ساکوں ݙتی نہیں سی۔ یار، اے انہاں دی غلطی ہے۔ میں میڈیا دور کوئی غلط ڳالھ نہ آکھ سڳدا، ٹھیک ہے نا؟ اوکوں ݙو، ترائے، چار ݙیہاڑاں اوکوں ݙیکھے نا، کاغذ بݨاوے، اوکوں ݙوجھی ݙیہاڑ نپ ڳن۔ ٹھیک ہے نا؟ تہاکوں تھمبنیل کولوں پتہ لڳ ڳیا ہوسی، تہاکوں ہر شے دا پتہ لڳ ڳیا ہوسی۔ ایݙی لمبی ڳالھ نہ کراں تاں تساں تھی ویندے بور۔ تساں اپݨی رائے کمنٹ دی ݙیوݨے لازمی، اڄ دا ولاگ کیویں لڳدا پئے۔ میکوں مطلب اے ڳالھ دا کائنی میں ولاگ بݨاوݨ، میں ویوز دی خاطر اے کریندا پیاں، ایں اے، اوں اے، میں کائنا کریندا پیاں۔ الحمدللہ میݙی ویڈیو تے الحمدللہ جتنے ویوز شکر ہے آ ویندن، اساں اللہ دا شکر کریندے تھوڑے بہت اتے۔ ٹھیک ہے نا؟ اللہ ملیں گے نویں ولاگ نال، اللہ حافظ۔ تے کمنٹ رائے ݙیوݨے کیویں غلطی، کیویں ہے، کیویں نہیں۔ میں کجھ ڳالھیں دا پتہ ہی تہاݙے نال شیئر۔